شخصيتين بداخل راسي خلن عقلي يدخل شك، نصف الاول الزعيم، نصف الثاني Mister Fake. حاير بيمن فكري، صدق صعب اتحكم بالقرار. ما اريد اطول اكثر، اترك لهم الحوار. الزعيم انا سويتك، انا اللي خليتك تصير. انا نصفك الخلوق عكس نصفك الحقير. اللي يحبك يعني مني لان قنعه انت خير. ابقى ظل اسمع كلامي غير عوف ولا تحير. بالاخلاق اصعد مراتب حتى ناسك تحتويك، حتى ما حد ينسى فضلك او يفكر ينطفيك. اعفو عن اللي يخونك حتى باكر يعفو عنك. ما اسب اللي يسبك او اسمع كلمه منك. الاساس بنصفه صارح، ما اكذب او اخون، عكس نصفك المراي اللي يفخر بالجنون. شنو خير اللي جنيته كله مني مهما صار؟ ولا Mister Fake يحكمك يعني فاتك القطار. يا قطار اللي يفوته، هي دنيا لو محطه؟ نصفك انت يصير باسمي راس براسك لو احطه. احنا في قرن العشرين وانت تحارب بالاخلاق. هي الدنيا مثل الفرسه تمشي ضربا بالنفاق. خلك انت في اخلاقك، خلى علمه هسه درسي. النهار اقضي حرام والليالي اقضيها جنسي. عادي تسكر من تضوج حتى تنسى المواجع. واقول لك شغله اسهل وحده قاصر لو تضاجع. وتفكر ان تبوق بليله من اهلك وتطفر، او تخونك من تحبك، هسه حقك انت تكفر. كذب اكثر من منافق حاول يدعي النبوه. لو يوقفك الزعيم قل له اطلع هي قوه. شخصيتين بداخل راسي خلن عقلي يدخل شك، نصف الاول الزعيم، نصف الثاني Mister Fake. حاير بيمن فكري، صدق صعب اتحكم بالقرار. ما اريد اطول اكثر، اترك لهم الحوار. صعب اطلع من دماغه وانا واصف الضمير. انا اريد اشوفه اول وانت الشمره بالاخير. خلي ياكل من حلاله وخلي يوفي من يعاشر. علي يجي اشوفه قانع باليمس، اشوفه صابر. كافي تزرع بي سمومك وانت اضعف من فعلها. الدنيا مسألة النجاح ما هي باخبارك تحلها. انت قد اللي يشوفه منا اطلع شوفه خير. عوفه خلي يسمع كلامي بلكي براسه حظ يصير. عوفه خلي يسمع كلامي وي كلامك عنه طير. لو عوفه ويبقى يمك يعني يرجع هم فطير. يعني يرجع ذاك الاهبل من تضربه يقول لك اسف، واللي ظلمه ما يرده ويقضي عمره كله خايف. ولا يمشي وعينه جوا او يقلل بالكلام، او يسامح كأنه شاذ بلا غريزة انتقام. خلي اصنع من نهر قلبي حقارة من اليهود، وخلي نصفك يبقى لي حتى عاقل ما يعود. ابقى منك انا اقوى، انت مو قد الزعيم. انا تفكير اخطبوط وانت تفكيرك عقيم. يبقى يحكم بالتفاهم وي ثقافة الاعتذار. ما يخلص عمره حاقد، ما يفوت اي قطار. والله موت بقطاره، انت رابر ولا تيتي؟ مهما تعلى يا حثالة لا ما توصل مرة صيتي. راح اظل براسك انهش وابقى عايشة بالحصار، وانت نصك راح احرقه وخلي يفيدك القطار. شخصيتين بداخل راسي خلن عقلي يدخل شك، نصف الاول الزعيم، نصف الثاني Mister Fake. حاير بيمن فكري، صدق صعب اتحكم بالقرار. ما اريد اطول اكثر، اترك لهم الحوار.